ومعاهم قادة. نرقد اما خير ما نقوموا بكري، خمم باش نكسب ليه ما نحبش نكري. motivation لازم تفهموا فكري، self made واجب عليهم ذكري. ثقة ليه جموع تبيعك وتشري، نوم ليه ورا الفلوس انا نجري. الاول tendance track مش ميكسي، نحكي في حقيقة لا مانيش نفليكسي. I'm the leader of the new school، facts اكثر من اوميجو. يا السلام عليكم الدراري والبنات، كنتمنى تكونوا بخير. مرحبا بكم في فيديو في réaction جديدة. réaction غتكون على ستو الرعد. donc اخر مزيكا لاح هي مقص النهار، mais 2 days هادي لاح music ما درش عليها صراحة réaction. نبداو بهاد ال track، mais of course هاد la réaction وصلتوها ل 1000 like، غنديرو la réaction، غنرجعو نديرو la réaction على ال track اللي لاح قبل. donc ما نطولش عليكم، خذوا consommation ال juice، caféine، اي لعيبة، يتكونسونطراو مع ال réaction حتى الاخر. خليكم مع ال intro. Yo so guys، باين من ال artwork كاين مقص، كاين ال blood، كاين جوج ديال ال letters ديال PA، كاين العافية، donc كاين الرعب، there is drama، there is كاين right ال crime. Vraiment excité باش نشوفوا ال plan شنو بغا يوصل خونا ستو الرعاد في هذا ال projet هذا. Mais pour plus d'infos الخوت، بانوا عندي تا نتوما في les commentaires شنو فهمتوا من ال projet كامل. Mais ماشي دابا تتكملوا la réaction. 3 2 1 let's freaking go. ستو everybody، ستو الرعاد، we already subscribe to this guy. نشوفوا واش نديرو like لهاد ال track ولا لا. كان نموت الليلة ذيا، déjà امي مخلي تراسي، عباد شوات اندارت بيا. خفلة نوفا مسلم عاصي، مسؤولية تحكم فيا. انتي وبابا ديما فراسي، ناسي ناسي عزوا عليا. انضباطي يردك قاسي، خسرت برشا عباد تحبني خاطر كنت اناني. وصلت خسرت مرا حبتني كي بجلت عليها احلامي. عشت الغربة صغير، عشت وجيعة، شفت الموت قدامي. وقفوا معايا في غسرة كعبتين اسكندر سليم وسامي. تعبت برشا من اللي بعت عالجامع، على اعصابي ديما شانع، على العزوزة بيا مانع. ليلة نكونسومي في الشارع، دقة قلبي تتسارع. Yo right، donc من هاد البداية الخوت it's storytelling، بزاف ديال الحوايج دوا عليهم صراحة. Mais okay، شنو استنتجنا؟ Donc كاين شوية د la souffrance في ال intro. Okay let's freaking go. حمل عليا ورزان، نحس في روحي en panne، نسمع صوت الاذان ما نقومش، نحس في روحي شيطان. دارنا جابوا الامام بانو الكل ردان. لا حول ولا قوة الا بالله. Yo فلوس والموزيكا خلت برشا عباد تتبدل، وانا حلفت ما عادش نعدل نقدم وعلاش اللوم. كل واحد يختار طريقه وانا اخترت نغلي السوم. في زي قمرة حتى كان نتيح ونجيو عن نجوم. بابا قاليش لزك ما كنتي حبي تتمزك، كي تولي معروف ولدي فما ناس باش تستفزك. ما تنساش لي عاون وقت الشدة ناقص تزدزك، ترجع ليك تربيتي مقص النار لا ما هزك. Donc هنا الخوت let me be really زعما صريح معكم الخوت، نقدروا هنايا نشوفوا ستو رعاد كيدير storytelling، mais نقدروا نشوفوا كيدوي مع ال public، mais هو quasiment كيدوي مع راسو. It's not ما نقولوش سكيزوفرينيا، غنقولوا واحد a battle of ego كيطرا لخونا ستو رعاد. Donc يا que ce soit music، que ce soit خونا يدخل la religion، ماشي يدخل la religion mais stick into religion الصاد. الناس شنو كيقولوا ليه؟ Donc quit music that's it من الوالد ديالو. Okay let's freaking go guys. هنا قاب واش كاين beat؟ Donc هنا دخلنا لل beat في الوسط او 50% ديال ال track الوسط دخلنا لل beat. Mais قبل même que storytelling كيجيب la rime اللي زعما شي حاجة اللي vraiment كنقدرها في خونا ستو رعاد. It's not storytelling زعما غير كيدوي نيشان، mais كيدوي خاي reasoning في الهضرة ديالو في les messages، au même temps كيجيب la rime. Good. بام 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 trap. بابا. فلوس. Yo, okay man, just got it, just got it man. Donc هنايا دوا normalement قبل من ال beat خونا ستو رعد الوالد ديالو قال ليه quit music شنو كدا، mais فهمتي music ولا religion راه ما كيتلاقاوش et بزاف ديال الحوايج الصراحه. Mais هنايا بدا ما نقولوش a cappella، mais ما كاينش ال beat صراحه، كاين غير واحد ال sentimental beat smooth في البديه. Mais هنايا بدا ال beat، يبدا معاه ال response او الجواب ديال خونا ستو الرعاد. شنو قال ليه؟ بابا تعرف باللي راه حنا عايشين في غابه. Okay, good freaking rhyme باش بدا. Yo, okay. بابا انتي تعرف نعيشو في غابة، فلوس لازم ما ترفعهم شي كرتبة، زنوس تحب تمكس. الفلوس ما تقدرش زعما ترفعهم كارطابه. Okay، زعما ال cartable وتمشي لل school والقرايه ما غاتجيبش ال money. ال money اخاي كيجي كنجيبو من la créativité. تقدر شي واحد داير ال music يجيب salary متريبلي على اللي كيخدم salarié. فلوس لازم ما ترفعهم شي كرتبة، زنوس تحب تمكس ولا ولي عصابة، ليه ما نحبش نقعد في الحومة وتحسر فيا تاتا سباطة. راجل من اللي في القماطة، بابا عشرتهم مدو مسقاطة، نادا قلبنا الطرح ريمونتادا. Okay، مشى ب la rime ولا ال syllabe ديال دا ولا نقولوا ا في الاخر، mais a good freaking flow مشى بيه هنايا. It's technically زعما flowed. Let's go guys. تحب تمكس ولا ولي عصابة، ليه ما نحبش نقعد في الحومة وتحسر فيا تاتا سباطة، راجل من اللي في القماطة، بابا عشرتهم مدو مسقاطة، نادا عشرتهم مدو مسقاطة. Okay، قلبنا الطرح ريمونتادا، attaque سيجما نعيشو معاهم قادا، نرقد اما خير ما نقومو بكري، خمم باش نكسب ليه ما نحبش نكري، motivation لازم تفهمو فكري، self made واجب عليهم ذكري، ثقة ليه جموع تبيعك وتشري، نوم ليه ورا الفلوس انا نجري، الاول tendance track مش ميكسي، نحكي في حقيقة لا مانيش نفليكسي، I'm the leader of the new school، facts اكتر منهم ايجو، ناس حسدتني على شوي قبول، سنتيمنتي في الفريجو، بابي عليهم ديما مقفول، كنت باهي كان نسيتو، راحت بالي عليها مسؤول، عشت وحدي بلاش فويجو، وحدي. Shut the fuck up man. Okay. Yo guys, that was واحد ال fast نقيقي بالرجولة. Fast vraiment نقي. Yo guys. Guys. That was very smooth الصاد بالرجولة. مش ميكسي، نحكي في حقيقة لا مانيش نفليكسي، I'm the leader of the new school، facts أكتر ما نحبش نكري، motivation attaque سيجما نعيشو معاهم قادا، نرقد اما خير ما نقومو بكري، خمم باش نكسب ليه ما نحبش نكري، motivation لازم تفهمو فكري، self made واجب عليهم ذكري، ثقة Self made واجب عليهم ذكر اسمي. Right. ليه جموع تبيعك وتشري، نوم ليه ورا الفلوس انا نجري، الاول tendance track مش ميكسي، نحكي في حقيقة الاول في tendance même que track ما ميكسيش. Okay، لا مانيش نفليكسي، I'm the leader of the الا فهمتي زعما ماشي كنفليكسي عليك زعما بلي track ديالي طلع tendance بلا mixage، mais okay I'm not flexing man. ورا الفلوس انا نجري، الاول tendance track مش ميكسي، نحكي في حقيقة لا مانيش نفليكسي، I'm the leader of the new school، facts اكتر منهم ايجو، ناس حسدتني على شوي قبول، سنتيمنتي في الفريجو، بابي عليهم ديما. هنا فاش قال زعما la plupart ديالهم ايجو، هنا what's ego؟ شنو هي ايجو؟ فاش دويت لكم في الاول على ستورات زعما جاو افكار وكذا، Mais هنا ماشي فاش قلت لكم ايجو زعما راه ماشي ايجو زعما كنشوفوها négatif. Ego tout simplement هو داك خونا اولا واحد ال processeur كيدوي لك في الدماغ، كتبغي تنعس كيدوي لك داك ال ego، même que نتايا you pure consciousness man، mais عندك واحد ال processeur that's just the ego، زعما ماشي positif ولا négatif. Mais ego في ال rapping زعما شي واحد ولا في generally speaking فاش كتقول خونا ego، mais فيه زعما العياقه زعما كنشوفوها négatif، mais هي basiquement زعما ماشي négatif ما positif من الاخر. Mais هنايا I got what خونا ستو بغى يقول. اكثر منهم ايجو، ناس حسدتني على شوي قبول، سنتيمنتي في الفريجو، بابي عليهم ديما مقفول، كنت باهي كان نسيتو، راحت بالي عليها مسؤول، عشت وحدي بلاش فويجو، وحدي في بيتي. علاش واحد بلا فويغو. مسكر ما نحبش نتفكر وينو جديدي، موزيكا مودي ولات تتعكر. امي قالت لي وليدي لازمك موضوع الموزيكا تسكر سكر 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 سكر. On the come up والظروف خلتني نولي bulletproof، اكيد تشوف بالصفوف الدنيا تضرب بالكفوف. Hold on for a second. Okay. Bulletproof اكيد تشوف بالصفوف دنيا تضرب بالكفوف، موزيكا كانت غرام لين ولات No. قل. ولات تتعكر. امي قالت لي وليدي لازمك موضوع الموزيكا تسكر. سكر. سكر سكر سكر. Okay. On the come up والظروف خلتني نولي bulletproof، سكر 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 سكر. On the come up والظروف خلتني On the come ups والظروف consequences خلاوني باش نكون bulletproof. Proof. Is that it? الموزيكا تسكر سكر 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 سكر. On the come up والظروف خلتني نولي bulletproof، اكيد تشوف. Bulletproof. يعني bulletproof يعني زجاج اللي زعما واخا تضرب فيها قرطاس ما كدوش لجهة اخرى. Okay، قارنها metaphorically speaking براسو ولا بال caractère ولا ال persona ديالو. Okay، scroll. بالصفوف دنيا تضرب بالكفوف. عاود عاود عاود. وينو جديدي موزيكا مودي ولات تتعكر. امي قالت لي وليدي لازمك موضوع الموزيكا تسكر سكر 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 سكر. On the come up والظروف خلتني نولي bulletproof، اكيد تشوف بالصفوف دنيا تضرب بالكفوف. موزيكا كانت غرام لين ولات تجيب مصروف، بديت نتعلم في النظام apparemment ولي ولات تجيب مصروف. مزيكا normalement même que les réactions اللي كندير الدراري كنديرهم غير for fun. انا فاش كندير la montage وكنصور vraiment I feel good، mais زعما فاش كدير شي حاجة just for fun and your passion ومن بعد كتجيب لك فلوس، كتجيب لك revenue ولا income، vraiment زعما شي حاجة اللي incredible that what Stu mentioned right now. خلتني نولي bulletproof، اكيد تشوف بالصفوف دنيا تضرب بالكفوف. موزيكا كانت غرام لين ولات تجيب مصروف، بديت نتعلم في النظام apparemment وليت معروف apparemment. بديت نرتاح كي الراب يخرج الوجيعة، ناس جاية تطلب في سماح والغدرة فيهم متبيعة. عشت معاهم ليل صباح شوف قداش فلت من بيعة، ناس ما حبتليش نجاح غير اللي ذهبت الشيرة. جيت من بلاصة بلاصة وين كي تنجح jamais يفرحولك، اقرب ناس عادي يحفرولك، كلام الحق تقولي سانسرولك، عامل جو مودي عكرولك. Yo man, that's the people man. بنادم اللي ما حملكش، بنادم vraiment اللي je pense que la plupart دابا الصاد فهمتي، الناس اللي ما حاملكش راه ما يديرش like. الناس دابا اللي كيتفرجوا فيا وحاملين الصاد of course راه يديروا like la réaction، mais guys don't forget like باش هكا تبان la réaction الناس الاخرين. Mais exactement الصاد فاش كتبغي اي حاجة ديرها même que زعما انت هي حاليا كتفرج فيا، sorry يقدر ما داير والو دابا حاليا في حياتك، كاين شي واحد اللي حاسدك على ديك والو اللي عندك في حياتك، انت ما عندك والو mais بنادم حاسدك. Yo.